ارشاد ڀاء جو حال احوال عيد ڪيو. ابا دلبر جڏهن ديد ڪندو. دلبر جڏهن ديد ڪندو ارشاد ته پوء ئي عيد ڪندو. اهڙي پڻ لفر ٿي لڳي ٿو مون سان رهي رهي شاعر ٿيندين تون. دلبر جڏهن ديد ڪندو ارشاد ته پوء ئي عيد ڪندو. جڏهن هو منهنجي نالي ٿيندو سڀ ڪجهه ان جي حوالي ٿيندو. جڏهن هو منهنجي نالي ٿيندو سڀ ڪجهه ان جي حوالي ٿيندو منهنجو گهر ۽ تر به ان جو سائين منهنجو سر به ان جو منهنجا سڀئي خواب به ان جا نيڪيون سڀ ثواب به ان جا منهنجا سڀئي خواب به ان جا نيڪيون سڀ ثواب به ان جا منهنجو بخت منهنجي قسمت بخت به ان جو منهنجو سهڻو وقت به ان جو منهنجو پيار سڄو ئي ان لاء هار سينگار سڄو ئي ان لاء جڏهن به ان سان ملندس آئون هن سان سهڻو هلندس آئون، اها جي مون مان اميد ڪندو، ارشاد ته پوء ئي عيد ڪندو. سڀني جا ميسيج اچن ٿا پرينء نٿو اچي. دلبر جڏهن ديد ڪندو، ارشاد ته پوء ئي عيد ڪندو. ۽ جڏهن هو مون کي چوندو سائين، جڏهن هو مون کي چوندو سائين ڪهڙو حال آ خوش ته آهين. جڏهن هو مون کي چوندو سائين ڪهڙو حال آ خوش ته آهين، مون کان پڇندو منهنجون ڳالهيون، اگهندو منهنجون اکيون آليون، ان ڏينهن جو انتظار وڏو آ، هن سان منهنجو پيار وڏو آ، منهنجي حياتي شل ڪٽيندو، ڏينهن اهي رب هن کي ڏيندو. سبحان الله. منهنجي حياتي شل ڪٽيندو، ڏينهن رب ان کي ڏيندو، ڏينهن اهي رب هن کي ڏيندو، هر پل آئون سحر ۾ آهيان، ڄڻ ان جي ئي شهر ۾ آهيان، جڏهن ڪا ٿيندي قرب ڪهاڻي، جڏهن ڪا ٿيندي قرب ڪهاڻي، سڀ شيون پوء جاگيراڻي، هڪ ئي وقت خريد ڪندو.